Okay okay. اوه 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 والله بغيت اجيب عيد. ايوه ايوه في شيء فوق. اوه هنا دايزر اعطيك. Okay دايزر دايزر دايزر. Okay بس ما احتاج. Okay خل اسوي حركة كذا. اها ايش رايكم فيني بس؟ لا لا ليش ليه؟ هلا والله فيكم، معكم هيو جو ستار او فهد جو ستار. اليوم بيعجب لكم لعبة ميجا مان ميكر. اللي يعرف ماريو ميكر بيعرف ميجا مان ميكر، زي ماريو لكنها ميجا مان، بس فرق انها من ناس مو محترفين، يعني اسف مو ناس، يعني من اللعبة ما هي official، اللعبة من هواة مسوينها. فاجيب لك كل اجزاء ميجا مان او الاجزاء الاساسية يمكن، وحط نفس الشيء، تصمم مراحل، تسوي لها like dislike، في checkpoint، في مفتاح، في كل شيء. فهذه واحدة من المراحل اللي لعبتها بالبث، زي ما تشوفون قاعد العب بالبث وعجبتني، ما خلصتها لسه، فقلت اوريكم اياها مرة واحدة واحطها عندي في قناة اليوتيوب، وتقول ايش رايكم بالميجا مان ميكر. اذا تبوني اسوي فيديوهات ميجا مان ميكر اكتبوا تحت بال comments، وطبعا تنسون الاشتراك وال like. نبدا الحين. زي ما تشوفون هذه المرحلة، هذا واحد مصممها. حاليا ما عندي ولا سلاح غير سلاح ميجا باستر، فالحين اخذ السلاح هذا، ولا فكرة مرة رهيبة ذا. شوفوا اني احطه هنا مثلا لما ارقى فوق، فكرته تبين بعد شيء هنا ما راح تكون واضحة مرة، بشوف كيف يرتد وقاعد اسوقه. Okay هنا هنا اوريكم فكرته الحين. شوفوا لما اسوي كذا يقعد يرتد يرتد يرتد. فالعاب ميجا مان الاصلية ما كان يرتد، كان بس يمشي ويكمل سيده، بس ميجا مان ميكر ال fans خلوه يرتد على اساس يعطونك الغاز فيه زي ما تشوفون. فهذا اللغز المفروض ما انزل كذا، اني انزل كذا وهو بيرقى فوق. الحين ارقى فوق، شفتوا كيف؟ لما يرقى ينزل يرقى معي وينزل معي. شوف تحليل ذا هنا نفس الفكرة بس شوي اصعب. باخذ هذه كذا، هذه صعبة تجي معي بس نشوف كذا. وانقص؟ لا ما قص. موسيقى ميجا مان يا جني، اصبر اصبر اصبر، تحمس ذا. ايوه الحين تجي، شوف ايوه اوه كذا سويتها، يجي مني والله. Okay الحين هذه نفس الاولى بس فيها فرق بسيط، انك لازم اضرب الظهر هنا وتسوقها. لا لازم تسوقها صح. اخر مرة، اخر فرصة، الله يستر. طبعا هنا الحين فشلت. العاب ميجا مان اللي يقهرك ان كل سلاح له energy، له طاقة، فالحين خلص سلاح هذا ولا عندي هذا ال M اللي يعبي الطاقة، ولا اقدر اجمع طاقة من اي شيء لان ما في وحوش اطقهم. في هذه الحالة تسوي restart، غصبا عنك تسوي restart. Retry. يعني اذا عندك checkpoint ترجع checkpoint، هذا شيء كويس صراحة. بس خلينا نجرب checkpoint يرجع الاسلحة، ما اعتقد يرجع الاسلحة بس بنجرب. والله رجع رجع. عاد لان checkpoint قبل. Okay بس اتوقع لما تكون واصل checkpoint سلاحك ناقص بيجيبك نفس مكان، اتوقع سلاحك ناقص. ان شاء الله ما تدقر معنا، بس كني فهمت فكرة الحين كذا. وارقى فوق. جني لا. Okay جتي، هذه تجي ما ادري شلون، هي تجي من نفسها. طيب هذه رهيبة، درج. تجي كذا سهلة ذي، بس ارقى فوق. Okay هنا زي ما تشوفون ميجا باستر يكسر هذه، هذا ما ادري شو اللي يكسر ذا، هذا ما يكسر، بسميه جندم، بسمي السلاح ذا جندم، ما ادري ليش حسيت جندم او جراندايزر، جراندايزر احسن لان عندك جراندايزر بوكس ينطرق زي كذا. المهم فالحين نستخدم جراندايزر ضد هذولي. ايوه اضرب اضرب. بعد عنه باحتراف، تعال شوفوا الاحترافية، شوفوا يلا شوفوا الاحترافية. خلي صفحة واحدة عشان اي الحالة يجي عشان افتك منه. هذا يسمونه احتراف. لا لا تجي، لا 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 تجي خويك، ما يبي خويك، انت تكفينا. يا ولد، الحين الثانية، يلا. يلا. اوه حلو، بس احتاج حق رصاص. هنا صف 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 ادعس ادعس. واخروا يا كلاب يا كلاب. اوه لا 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 يا عمي. جني. صراحة هذولي ما احتاج اخص عليهم ذا، هذا كيف؟ خلينا نشوفه. شو النار ذا الكلب. يلا تعال. طاقة يا كلاب. حط رجلك كذا، وحط الثانية كذا، وسوي براسك كذا، وبربس بربس بربس. اوف احتراف. اوه nice، هذا مكافأة الاحتراف. ارك الاحتراف كذا، الاحتراف. يلا يلا قلب وجهك انت وياه. فهد جوستر محترف Mega Man. Okay هنا حلو. اعتقد ما احتاج كذا ترى، المفروض اسويها بهذه كذا. شوف رهيب، هو يذبح لي اياهم. دايزر انطلق كذا. Okay انا لازم اشياء شيء اخذه. هذا ذبح هذا، هذا الدواء لازم اخذه. كلب. اوه دواء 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 زياد دواء دواء وين؟ كذا يا ولد الاحتراف. وخر يا سمكة. حط الازرق لا ولا ايش؟ لا لا مو سمكة، لا تونه. يلا ما ينطق لا بعد عنه يا جني. وخر. حلو. اوه قطوه. ليه قطوه؟ موتي موتي. اوه nice nice، شكرا شكرا قطوه. طيب هوب. ايش هذا؟ قمله. Okay يلا بدنا checkpoint. يا سلام. ايوه ذبح فيه لما يخلص. يلا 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 خلص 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 خلص، بيجي ذا يذبحني. شكرا. بدنا checkpoint، نبي checkpoint. Okay اوه checkpoint، هذا checkpoint، هذا زي checkpoint حق Mario Maker. هذا checkpoint. هنا انا ما عديت. هذا الحوت الازرق، هذا حيوان، هذا يلعب مع نفسه وينتحر. شوفوا شوف شوف، هذا عيال الحوت الازرق يلعبون مع نفسهم وينتحرون، وانا معاهم انتحر. طيب زي ما قلت لكم checkpoint ما يرجع الطاقة. السلاح بس مشكلة، ما نحتاج سلاح هنا، يبي له تركيز. لا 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 تنزل. جبت العيد. يوتو. لا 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 يا okay okay، مسكت حيلي صح. تركيز تام هنا، احتراف mode. كذا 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 كذا. ايوه انت حرب قلعتك. وادي ددرين مش يسمونها ذي، نسرين، ما ادري ايش الوادي اسمه. ايوه ايوه انتحر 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 قلعتك انت وياه. يلا اقلب وجهكم، انتحر. حلو انتحر. ايوه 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 حلو حلو. اوه اوه انتحر انتحر انتحر، ما حد يحبك، تنمر، رسولك تنمر، انتحر. Okay okay. اوه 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 والله بغيت اجيب عيد. ايوه ايوه في شيء فوق. اوه هنا دايزر اعطي. Okay دايزر دايزر دايزر. ما احتاجها. Okay خل اسوي حركة كذا. اها ايش رايكم فيني بس؟ لا! لا! ليش ليه؟ Okay. كسر هذه، كسر هذه وبس. هنا ما عديت، يلا نبي نعدي، بسم الله، يلا. ايوه yes. اوه نبغى checkpoint، checkpoint. على تبل ما جيت هنا، قلب وجهكم هنا. Checkpoint yes. الحين كذا مت على راحتي. جيب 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 صديق صديق، عبي بنزين، عبي كله. ايوه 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 ايوه، جيب بنزين يا صديق. يلا روح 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 روح، كمل الحين. هذه اوه وش هذا الشيء ذا فوق؟ كذا يرقى معي ذا. يلا رقبة كفخ امه. ايوه ايوه تفك عجل، لا ترحم احد، لا ترحم احد. ايوه كفو كفو ميجا مان. وش الحين؟ يلا قوموا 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 قوموا. Okay okay okay، وضعنا مرة تمام. اي ايش هذا الشيء؟ وخر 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 وخر. ايوه checkpoint هذا؟ اوه Rush Jet جاب لي هنا، احنا نستخدم ال jet هذا زي كذا. والله اللي مسوي المرحلة فنان. الله يعين الله. ترجع في بنزين. Okay لا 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 هي عندي عندي عندي. اوه والله يسمعك ما تطيح. Checkpoint عندي، لا تخافون، الحمد لله عندي checkpoint. حلو. Okay. اوه يلا يلا يلا. والله ابغى اسوي مراحل هنا، ابغى الصعود، صعود. جني. صعود هذا نداء لك، سوي مراحل، تعال العب ميجا مان ميكر، اسوي مراحل، بتبدع فيها انا متاكد. ميجا مان ميكر من فوق ابدا احسن. ايه يا جني. اي اصبر يا رش. Okay. لا لا. ايوه. ايوه ايوه كسر كسر. ابي بنزين صدق. ابي بنزين. ايوه ابي 2 بنزين. حلو. 100 100 صدق. 100 100. يلا يلا ميجا مان. روح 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 الروح. ايوه ابي بنزين صديق. ايوه 91 100 100. سكريا سكريا. يلا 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 يلا. والله حاسس بيجينا المكان، الله يستر منه قدام. ابي بنزين. خلاص صديق ما في بنزين، ما في، كله 100 100. ركب بس. اوه sorry. اوه checkpoint. ايوه ما ينطق ذا. ينطق ذا اصلا. كذا. اوه ما يمديني شت، ما مش قاعد اسحب على ذولي. اوه شقيتهم شق كذا عمي. يلا بس. هذا ينقذني ذا. ايش هذا قاعد يصير؟ عدي عدي يا ابوي عدي والله ما... يا ابوي ايش قاعد يصير هنا؟ يا عمي قلبتك انت وياه. اوه shit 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 shit. النار تمطر. هذه امطر امطرت النيران. تعال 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 يا صديق. لا عندي rush، ليه اركب ذا؟ rush عندي ليه يطير فيه. يلا يلا صديق روح روح يا rush، روح 100 100، روح خلي يولي. ايوه اخذنا ال time، الحين اقدر افتح المكان. شفتوا رجعنا؟ wow. الحين اكمل، افتح هذا، كسر هذا، الحين كسر ال time. شلون؟ اوه كوي wow رهيب. شو الموسيقى صارت بطيئة؟ شو صار بطيء الوقت؟ ايش اسوي فيهم ذول؟ ذبحهم يا امشي امشي صديق، روح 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 صديق، كمل. الحين الغاز مع ال time. يا ساتر. اوه هذا ال time بعد. اوه بطها بعدين عطى واحدة. لا اوه shit لازم اعدي منهم ذا. wow رهيبة. oh shit oh shit، ما نحتاج time حنا. لا نحتاج time، نحتاج time. انا اللي هياط يا فهد. يلا وهذا يدفني الحيوان. انا اقول شيء يدفني قاعد. okay حلو. اعطوني شيء، اعطوني بنزين، جيبي بنزين، جيبي بنزين يا حيوان. شوف time الحين ياطا. اوه checkpoint. اوه وش النكبة ذا؟ ما فهمت هاي. كذا في يمين، ايوه كذا يعني صح؟ انا شو؟ oh my God ايش التعقيد هذا؟ لازم كذا بالملي بالملي لازم كذا جني، لازم بعد املل من الملي، املل من الملي لازم. Okay. لا قلبي قلبي. ايوه yes. ايش الحين؟ ايش ترى امي؟ Okay الحين يسار يسار. جد والله اني حاسس انه في يمين، والله اني حاسس. يلا ما فاهم. بالملي. ايوه بعدين لا ابي اوقف كذا قش قش كذا بينهم كذا قش قش كذا قش قش كذا كذا ابغى اوقف. ايوه الحين كذا. ايوه يا ولد وش بعد؟ وش هذا؟ يا ابوي يا ابوي توكل توكل. ايوه اوه nice، شكرا للبنزين. ال boss خلاص وصلنا stage. ايش احتاج؟ ايش العب بيها اللي عندي؟ jet. اوه hard hard hard. او كله بيتعبى صح؟ صح؟ والله رهيبة، كله يتعبى. Nice nice nice. يلا يلا الى ال boss. كيف اضربه ذا؟ هل انا اسحب عليه؟ ابي كذا. وقت. هاي ما ينضرب هذا، بس انحش منه. ايش يسوي؟ ايش يسوي مع ال boss ذا؟ مرة ما اعرف شو اسوي معاه. حلو لغز ال boss. يلا هو ترجع كل شوي. حلو ممتاز. طيب خلينا نمخمخ عليه. نسوي معاه بطلت. بطل وقت، بعدين ارجع هنا. بطل وقت. ما في حتى ما يرتد ذا. ايوه كذا كذا. اوه عرفت له الحين، عرفت له كذا واجلده. كذا ايوه راس براس. ايوه يلا الضربة الأخيرة. أنا أستطيع. Yes، لا تموتني. خلاص عديناها. كشة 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 كشة. Yes، هذه كانت Mega Man Maker. قولوا لي بال comments عجبتكم ولا لا، واذا تبون اسوي فيديوهات ثانية لها فيها نظام برضو زي ال 100 روح حقت ماريو تبون نسوي اياها. ونزلوا اللعبة انتم، اللعبة مجانية موجودة على ال PC، وسووا مراحلكم واكتبوا لي اياها تحت بال comments باليوتيوب طبعا. وبس مرة ثانية شكرا على الدعم، شكرا على ال like وعلى الاشتراك اللي مشترك بالقناة. معكم فهد الشيحه، كان فهد جو ستار، مع السلامة.